يريد توزيع السكنات. الشعب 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 يريد توزيع السكنات. الشعب. يا ربي ان شاء الله اعطونا سكنه برك، اعطونا سكنه، ما نسحقوا حتى حاجة في الدنيا هذه. اعطونا سكنه نستروا ولادنا، عيينا من الكاشيات، عيينا من الحباس، عيينا من المشاكل، ما ناش تاع مشاكل، حنا تاع سلمية سلمية. اعطونا سكنه، هذا من حوزة. خاطينا كاع المشاكل، خاطينا كاع الفوضى، رانا جايين سلمية سلمية ورانا ملاح. انتم فين يكونوا ملاح معنا، اعطونا سكنه، سلبونا سكنه، تهناو منا كاع، ان شاء الله تهناو كاع منا. توزيع السكنات. الشعب يريد توزيع السكنات. الشعب يريد توزيع السكنات. الشعب يريد توزيع السكنات. الشعب يريد توزيع السكنات. في بلادي ظلموني. شكوى لرب العالمين. في بلادي ظلموني. في بلاد عايشين في غمامة، ربنا سلامة. صلى يا مولانا، صرفوا علينا حشيش كتامة، ربونا كل يتامى، حاسبوا في القيامة.